جی، نی کمو کائیں گوستگیں ما تاریخ ءِ تہا اتکگ اتاں، گیشتر مئے جست است اتاں، مشرقی بلوچستان بزاں ہما کہ پاکستان ءِ دست چیر بلوچستان ءِ تہا جغرافیائی حوالے ءَ یا کہ ہما شخصیتانی بارے گپ ءَ، تہ کمو باز مئے جستاں بگندے پدا ما چاراں، چاروکانی جست اتاں آیاں ما زوراں گوں۔ بلے ما پیسر یک جستے کناں کہ دوست محمد بارکزئی ءِ زمانگ ءَ، یا کشکے ما زمانگ ءِ جند کجام بوتا کہ آ بوتا پرشیا ءَ، گڑا آیا پرشیا ہوں کجام وہد ءَ آئی سرا قبضہ کرتگ ءَ، آئی حکومت ءِ سرا، اور آئی ءَ چہ پیش اود ءَ مطلب حالات چون بوتگ اتاں اود ءَ؟ دوست محمد بارانزئی یعنی، محمد بارانزئی یعنی گپ جنگ ءَ تو؟ جی، جی، دوست محمد بارانزئی ءِ گپاں۔ جی، اور سر، یہ ظاہر ہے، وہدے کہ کلات کمزور بوتا، مہراب خان ءِ رندا، پدا کلات ءِ تہا خانہ جنگی شروع بوتا، تو اے کہ ویسٹرن یا ایسٹرن بلوچستان ءِ علاقہ بوتگاں، آہستہ آہستہ وتا انڈیپینڈنٹ کرتگاں۔ سپوز ڈیرہ غازی خان ایسٹ ءَ شمئے دست ءَ شو، کراچی شو، سندھ ءِ لہتے علاقہ دگہ شتگ۔ ہمے وڑ ایران ہم لہتے علاقہ وتی خود مختاری ءِ اعلان ءَ کرتگ۔ اور دوست محمد، بلکہ دوست محمد نہ، بہرام خان بارانزئی کہ اس پس وتی حکومت ءَ قائم کو، پدا ای کہ اس برازاک بوتا دوست محمد۔ دوست محمد ءَ پیش، دوست محمد ءَ چہ پیسر کے بوتا؟ بہرام بوتا۔ بہرام۔ بس بہرام کہ است، ہمے بلوچ تاریخ ءِ تہا دو وڑے آئی کریکٹر ہے، یکے تو آ حکمران بوتا اور باز دلیر بہادر ہے، دومی آئی رومانوی تاریخ ہم باز مشہور ہے نا۔ بہرام و عزت ہما لو اسٹوری باز مشہور ہے۔ بہرام وت بہرانزئی بوتا۔ پدا آئی کہ است برازاک آتا دوست محمد۔ دوست محمد ءَ پدا پرشین گورنمنٹ ءَ گوں قاجار پہلویانی گوں کس مزن ٹسل شروع بوتا۔ پدا گرگ بوتا، جیل بوتا، پدا تشت شودا، لیکن راہ گرگ بوتا، شاید گاڑی ماڑی را بوتا، چی بوتا۔ پدا کہ است ایرانی گورنمنٹ، ایرانی فورسز آئی ءَ کشت جتگ نا، تو آئی اسٹیٹ ءِ سرا پدا آنی قبضہ بوتا۔ اچھا، اے دوست محمد بارانزئی جند ءَ آئی شخصیت ءَ، مطلب، تو چون پیش کنے بحیثیت تاریخ نویس؟ مطلب، آئی دور حکومت ءَ، آئی ریاست ءِ کلات بحیثیت، مطلب، ایز اے کلات ءَ ریاستی حیثیت آنی چی بوتا؟ اے دور نہ کہ پدا چہ ڈیورنڈ، اے دور نہ کہ لکیر کہ کشگ بو افغانستان، ایشی کہ ڈیورنڈ لائن ہے، گڑا چہ کلات ءِ گورنر گون گوں، ادا چہ کمیٹی باقاعدہ ایشاں گتگ گون بوتگ تو آ چہ اجازت گتگ یا کہ پرمیشن گتگ، بلے شہ مغربی بلوچستان ءِ تہا دوست محمد بارانزئی شاہ پارٹی ءَ کس گون نہ گون۔ من جست منی ایش انت کہ آیانی ریلیشن چی بوت، ریاستی حیثیت چی بوت یکی دومی ءِ؟ بچار، ما پدا ہمے گپ ءَ گوشگ ءَ اوں کہ ایرانی مرچی کہ ما پارٹ ایران ءِ تہا شامل آں، خداداد خان ءِ دور ءَ وہدے کہ بلوچستان ءَ خانہ جنگی شروع بوت، آ درائیں علاقہ ءِ میر و معتبر وتا آزاد کرتگ ءَ، لہتے مسقط ءِ چیر ءَ شتگ ءَ، وہدے وتا چیزے کہ وتا کہ ایران ءِ دست ءَ داتگ ءَ، لہتے وتا انڈیپینڈنٹ کرتگ ءَ، دوست محمد انڈیپینڈنٹ وتا کرتگ۔ لیکن ابراہیم سرنگ قاجاریانی دست ءَ شو۔ آ دومی نیمگ ءَ کہ بوتا، سردار عبداللہ بوتا و گئے و کسرکند کہ حکمران بوتگاں، آ وتا پدا مسقط ءِ دست ءَ داتگاں، مسقط ءِ چیر ءَ کرتگاں وتا۔ پدا شہ مسقط ءَ مایوس بوتگاں، پدا ہما برطانیہ ءِ ماتا کرتگاں۔ دوست محمد چوش نہ کتا۔ دوست محمد دوئیں نیمگ ءَ وتا کہ انڈیپینڈنٹ کرتا اور باقاعدہ فوج موج جوڑ کرتا، آزادی اعلان کرتا۔ اے چیز شہ قاجاریانی کس قبول نہ بوتا، پہلویانی۔ لہذا آ ایشی خلاف بوتگا، بلکہ قاجاری بوتگا اور ایرانی پدا ایشی سرا ارش کرتگا۔ آئی ایشی گوں کس نہ بوتا، نہ کلات ایشی ساتھ داتا، نہ دگہ اسٹیٹ ایشی گوں ساتھ داتا۔ ایشی وتی مردم بوتگا۔ جی، جی، ہاں، دگہ یک جستے اتک۔ گولڈ سمتھ آتکا، ہر بلوچ میر و معتبر کوشش ہمے بوتا کہ آئی جیب تا چیز زر مان بکنے اور وتی لائن اپ بکشے۔ کلات ءِ کمزوری ءِ پوزیشن اے بوتا کہ محمود خان بے شک مکران ءِ وزٹ ءَ شتا، بلے آ ایرانی پارٹ ءِ تہا نہ شتا۔ اونلی بارڈر لینڈ، بس بارڈر ءَ اسٹاپ کو۔ آنی گوں ہچ رابطہ نہ بوتا محمود خان ءِ، بلکہ اے جاگہ ءِ فوج اودا شتگا، دوست محمد ءِ اگینسٹ باقاعدہ ارش کتگا۔ نہ، اے کہ فقیر محمد گورنر کلات ءِ، اے کمیٹی ءِ تہ گون نہ بوتگ، ایشاں رضامند نہ بوتگاں کہ بوتا۔ بوتا، بلے آ دوست محمد والا چے نہ بوتا ایشو۔ دوست محمد والا آ گون نہ بوتگاں۔ والا ایشو بوتا۔ ہاں، منی آیانی ہچ ذکر نیست کہ آیان پرمیشن اش بھی نہ گتا۔ آیان پرمیشن بھی۔ کلا کمیٹی تا بوتگا، آ بارڈر واسطہ بوتگ، سے گروپ تا، ایران، برطانیہ اور کلات تے۔